سلام كبرات تخاتلت اللوتي بخميس أن يحكم تمليسنا مزيناكم علنا يا نايلوم مدباتنا حرام مريت تجراي زملكت حبريت هاتات كهلونا يكرمو جن زتري وزلهم مسلم حبرت سب ناي تجراي ناي أكشم مسجد سينا نسال سايسو منادون ورحنادو جلا يلوم تنسوق دولز نبرة بتاتات زي يلوم زرقي حملو حجي سرعات جيرهم مالسي تنوريز أنا إحنا ملكو عوز غيره يزمسل جن بأمنتهم نفتاريهم أمنتهم صلاتهم كعرجو كخلوا عجبان يجن عجباب التهلي وإيمالتي أبميكا حبرة سب كريستيان بيت كريستيان كسرح بفتسم أي فكادنيو أكشوم كا ميكا كم ميكا مالتي ስለዚህ ኣብኡቲ ከስተኻኽልዎ ዝግባእ ነገራት ከስተኻኽልዎ ይግባዩ ናብ ፈጣሪኦም ጸሎቶም ምዕራግ ግን ክኹልኮሎ ኣይግባእን ምኽንያታት ክህልዎ ይኽእል እቲ ከምዚ ምዃኑ እምበር ሙስሊም ናይ ኣክሱም መስገዲ ሲኢና ንሰግደሉ ዝነበረ ንህለዚ ኢሎም ከም ዝትርእይዎ ዘለኹም ኣብ ማሕበራዊ ሚድያ ክቃበሉ ውዒሎም ሓዲሮም ኣለዉ ማለት እዩ ሶ ናብ ሓራ መሬት ትግራይ ክንሰግር خناتو تمالك قدم تمالي بزعبة حرام مريت تقراي أسفحنا حبريتاتا تقريبنا هنا خاب تحت بهلاويان جنرالات ووحات كاب استفلالي أب سيبلز نبورو يخونو تترني فمن سيات بولكن ناب حرام مريت تقراي ناتت أمبريوم تعد كاو قالسي كاب جلتات كوي كابول كسبات كاب 4-5 لومي أب عامتن قلن أبي بتحلو نريء لنا هنا سلازي استفعل وتهدراو سرحيتات الناس رحيو سراويت حيل سلام ناي تجراي تبيف كاب حرامري تجراي وتهدراو سلطنا بوليتيكاوي سلطنا كل نجارات سراويت كم تخلق زين بلو كاب استفعل بوتاتات إيمتيو أب تجراي ونش أملاق زخون بوليتيكايو كرامد ويكازي كن كاساقص أنيحو سلازي سراويت استفعل عينات حساسباتات كلو ناي قدنيو أب حرام مريت تجراي جن حاد عينة حساب كله سلازلوتي نهزب تجراي قدم كدادم نهزب تجراي مدحان زبل سلازي الشيوتي أب حدا ممتونة سراويت علامه ونصور نمخان سنة مقبار زلو سراويت ونخون تي سرحيتات ويكاتي وتهدراو سلطناتات ككايد صنيحلو إذا تريقوا زلوخم سراويت حيل سلام تجرايو أبو وتهدراوي أب سلاو وتهدراو مسرح صنيحون أبوتو إنها تملسيو تخونتات ناي تجراي كابز خفقن أبز قدده يخيد مش مهلاو سراويت حيل سلام تجراي مع عالتاوي نتجراين نهزبان نمدحان صعوق وتهدراو نتفتات أمكياديو زركب سلازي أبز أوانزي اتي أب تجراي زلو تسقامات زرق زلون هو حات مليسو خقاد دنبر نابنبور بوتو أخمر سلازي كل زحيل زي سراويت حيل سلام تجراي نابنبور نملاس كونتات حزب تجراي نمرققع تجراي ناي سلام بر ناي كوينات من نهاري خي تخون إذا شعبيان هو حاتن زخدو زلو نتجراي ملي زتفق كي سلت كون كي خون نعو عبدوتان مئتاو تجراي ونمدحان حزب تجراي ونمدحان استفر عليه من قسقاساتن بعبيو ولا تناي دبلوماسي مش منقست فيدرال منقست فيدرال تباتيخا هو حات مستناي كوينات حيل صميدا زلا مستم ناي كوينات حيلتات زبالو مستم اشبرت حيل كيدانا امنه سميعكم ياكم بقدامه فانو شعبيا دا تايالو ميلي الشبابن القاعده اندو حوتن دو قلملنيم دغفتنان ابغوننا زلوني بالنيم ازي خا ن ايثيوبيا طراي زيكونس نمحبرسب عالمون اسمبيدي سلازي سراويت حيل سلام تجراي أبز زكايدو زلو تهدراو سرحيتات دارجا كل نجار تزازيمي فيدرال منغستي قطاليا مبرحت ولي عليو غزياو محدار تجراي ون إذا تادس ورده سقيلو مرغصيو ادنو نابي غصيو كونريا نمبر ندحر دا ناي لوط حيل خوينو تادس ورده نتن ناي لوط ندحر دا دغيفو نتن ناي لوطي قالس ندحر دا تسامعلو سراويت حيل سلام تجراي أب جونو زي كونه له مقنعات يبلو مقنعاتو أب حرام مريت تجراي زلو خم تخلق زين الزاربو
ኣብ 17 ዓመታት ቃልሲ ዝነበሩ ኣብቲ ናይ ትማሊ ዝነበረ ኩነታት ናይ ሻዕብያን ናይ ዝነበሩ ኣብ ኩሉ ኣብ ቃልሲ ዝነበሩ እዮም ሰባት ኣይኮነን ክቕየር ተደልዩ ዘሎ ኣተሓሳስባ እዩ ኣተሓሳስባ ኣብ ትግራይ ብህወሓት ንህዝቢ ትግራይ ናብ ገደል ዘእቱ ነጊሱ ዝፀንሐ ንዕኡ ግሒፍካ ናይ ወለዶ ናይ ሓድሽ ወለዶ ትግራይ ፈጢርካ ሓድሽ ስርዓት ምህናፅ ለዚ ካየት ፀኒሑ እዚ ወተሃደራዊ ትርእይዎ ዘለኹም ወተሃደራዊ ምንቅስቃሳት ወተሃደራዊ ንጥፈታት ናይ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ በብግዚኡ ኣብ ሓራ መሬት ትግራይ ናብ ውሽጢ መሬት ትግራይ ዝግበር ዘሎ ምንቅስቃሳት ወተሃደራዊ ምንቅስቃሳት እዩ ስለዚ ኣብ ትግራይ ዘለኹም መልእኽትና ኣብ ውሽጢ ትግራይ ዘለኹም ትርእይዎ ኣለኹም ኢኹም ዝሓይሊ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ትርእይዎ ኣለኹም ኣብ ትግራይ ዝነበረ መንእሰይ ዘይኮነስ እቲ ብዘይ ልቡና ኣዲስ ኣበባ ኣትዩ ዝነበረ መንእሰይ ከይተረፈ እዩ ኣብ ሓራ መሬት ትግራይ ዝፅመር ዘሎ ኣብ ትሕቲ ባህላውያን ጀነራላት ህወሓት ኮይንኩምሲ እንታይ ኢኹም ንመን ኢኹም እቲ ናይ ሎሚ እኮ ብጣዕሚ እኳ እዩ ዝገርም ህወሓት ሙሉእ ህይወትኩም ንሱዳን ኣረኪባቶ ሙሉእ ዓቕምኩም ንሻዕብያ ረኪባቶ ኣብ ሱዳን ሪኢኹም ኢኹም ርኢና ኢና ዘስካሕክሕ ሓደ ወተሃደር ኣካሉ ጎዲሉ ተማሪኹ ብዳዕመል ሰሪዕ ወተሃደር ናይ አልቡርሃን ኮይኑሲ ኣንጻር ዳዕመል ሰሪዕ እዚ ናይ ሕሜቲ ኣብ ዝተኻየደ ውግእ ኣብኡ ተማሪኹ ትግራዋይ ኣብ ማእኸል ሱዳን ይሕፍር እኳ እዚ ትግራዋይ ማሪኽና ኣለና ኢሎም ኣታ ትግራዋይ ዲኻ ንስኻ ኢሎም ከዘራርብዎ ከለዉ ናይቲ ኣካሉ ዝጎደሎ ዘይኮነስ ብጣዕሚ ትቃላት እውን እቲ ከምኡ እቲ ትርኢት እውን እቲ ቪድዮ እውን በቃ ካብ መጠን ንላዕሊ እዩ ዘሕዝን ተጋሩ እንታይ ተሰሚዕዎም ርኢና ኢና ኩሉ ትግራዋይ ሓዚኑ ስለዚ ክቡራት ተኸታተልቲ ሎ ቲቪ ዝሓበሬታ ሸር ግበርዎ ካብ ትሕቲ ባህላውያን ጀነራላት ህወሓት ዘለኹም ፅባሕ ንግሆ ንሻዕብያን ንህወሓትን ንፋኖን ንምድሓን ኣካልኩም ክትጎድሉ ህይወትኩም እውን ክሓልፍ ነዚ ክትቃወሙ ግባእኩም ኣነ ኩሉ ግዜ ዝዛረበሉ ውፁ ካብ ትሕቲ ባህላውያን ጀነራላት ህወሓት ውፁ ክትወፁ ከለኹም እውንሲ ዕጥቅኹም ኣይትግደፍሎም تعدكم حسكمون أب حرام مريت تجراي كيدمو تدليكم تقالسوا تزيكوين خا عدكم أركبكم ممنوعهم حاجة زيكم نبدأ بالكم كتمات تجراي تصمبروا مالتي سلذا أنا زي أزبل بزعب حرام مريت تجراي زملكات كمستري وزلهم صعوق وتهدراون فتاتيو كايد صني حزلو I hope أب زحت أرك زي نتجراي نايم رحان سجومتي كجمرو تسفان قبر مخنيات حزب تجراي لومي بقى أب تجراي كو تسأجم كو أب تربيزا خوفيلكا ويكا تدارا ديركا ويكا سلام معد فتيركا زفتح نجاري زي اللي خوي بقى بت حزب تجراي زدحنسي بت هو حتى أمنون هو حتى عاتقاته زلاني هو حتى نعبا خوفيلنا نزاته سلطان كقدفي نعبا خوفيلنا نزاته نحزب تجراي سلام نهبويلكا أي تسمعنا بقى بتا عاتقات حوا عاتقات لابويا تقل مالتي لازم سي تجراي دلو كتكون كتقلال كاب تحت بهلاويان جنرالات هوحات زلخم كا شعبيان هوحاتن فانون نمدحان كنت مسواتن اكالم وقداتن كي تخونو نفسكم ادحوني ازبل نابز قصل مدبنا قبلكم كبرات تخاتلتي ليلو تي في سلام حمية خاتم دحنا دخاتم ملأختي حنت حجر ملأختناتني الملا حزب تجراي بتلي أول هو حات المدحان تعطى حيلي إذا ما الأختزي أتوم أدرس كون اللي لأم كواس حلي الدلي بتلي تتعطى حيلي مالتيو سيبدا يخرع بلي سوي اسكي تعزو يدول درف إنه هذا لخونا هذا جينا لخونا بوليتيكالي اندمتا ما الأختدن هو سيبدا يخرع بلي سوي اسكي تعزو يبر مالتيو هاي زي لابلني مساريا بإرترا تتوقاسي بإرترا بزح نجار يأتي مرد لنا برين مش ينشلو دشكا مش ينشلو أقعد بسراوي الزمخازي بيزا خدو هم بقع لدت بيزا هو حات خدو تزاجاجو سراوي تجراي لا أتاتهم يزمل أختزي توقاسي يولي مساريا خم أقعد منكم إن مساريا تفولتوا وياهم توقاس ديولو مساريا تتصفصفنو توقاس ديولو مساريا واغا يولي نغانغو زورن لفيدرال منግስቲ እንዳአትያ ዳዊድ መንግስትና ካአትያ ከለ ኸዝ ማለት ስኻቱም ግን ከይተዋረዱ ሸተቱልኩም ዓድኩም ኸዱ توقاس ديولو مساريا واغا يولي مساريا طرحنا ተዋጣወጠ
برينات يواطا وطا دشقاتات يواطا وطا نريه رلنا ينا خذله መንግስታው ቀረባ ጊዜያዊ ድካእቴን እስኻቱን ግን ኣብ ሓደጋ ከይትወድቁ ኣብ ኢድ መንግስቲ ከይተኣትዩ እስረኛ ከይትኾኑ ሙርኮኛ ከይትኾኑ ካልኣይ ውርደት ከይትዋረዱ ዳሓለፈ ጥራሕተ መከላከያ ኾነ ድምረኽ ነበር ኣብ ሕልፋት ኣብ 2013 ነበረ ውግእ ማለት እዩ ተሳትፍና የና ባዕልና ሰብ ታሪክና ባዕልና ስለ ደሓመቐና ናታቶም ኣካየዳ ስለ ደሓመቐና ውልቃውያን ስለ ድኾኑ نا قجلة سيرجورنا يمسس بناشتة لنا كخالي وي كاو غانا وي كاو دو أفريقيا مثلا سوات كين مسلكم تمالي تدي في النارنا بس مكلا كا نقاشح نسابر النارنا سواتنا إحنا بعلنا مالتي كازجين ناتاتو مكايدا سلة حمقة تدحش مرتنا سلة مثلا بيتوب أو نسلنا سلة عملنا دام من قصي توب سلة تسقعنا زي تفعل علينا قال لك هذا أنها مسارة أو أغنقهم أنها مسارة توقع سيولني حيلي سيولهم توم تنفنياتات ناي هو حت جنرالات النهو عدقيت بأسمرة قورم دام تصوو مسارياتات دام تصوو تتوقعستات دوات التقراي دتوقع تمالي بيزاناتاتهم ساتهم كلحنو ساتهم هاوزلهم آفهم مولهم كلو فلوفو دقارة وطات تقراي تديف جن بحكمنا تقول أم سنت ما هو نوصم دم حلاجن بزحت أطوارات تأتي إذا أطوار جن بروح تاي تكوسي ساوي يقولوا لتكوس مسارة يقول ساوي يخرع بلي يسوي لنا ما بمخنيات يا أخوان بزيون سلازم كسرهم شتتول همزة الشتات لنا يا شتتول نوسخ ما دحين يأكلكم دل خلع عين توقسكم أيدل الناس كل تريوة تكوستي إنه نجانجو ريهم ما يهم لمقنا كبع لهم كفتم نهو واحد جنرالات تساقو مس دفعنا حلفهم هم مس فانو تمال مكلاكا زغلوا تيتاتي ناي كلاش ناي بريل ناي RPG نازاتهم مسارات تتوكوستي فندي ساتنات لا تصور خوي بيتمالي أو تقرأ إنها مسارات لهم أكل كمان وراسات أحواتي أبغى هم جين أو دحرت المسارات دون أخم سوات جين تنك أقول عملت أنا وصمار حني كلكم دلي ما الاختزي كتأ أمكم يوم بدي أقال علم كتأ أمكم يوم نجانو هو خوينكم تريواه سلازي كيت الناس حو عينه كيت حشو كيت ولا ولا شاتت الخموس ما سسول توقع سيوليز مسارة بعلو تورو راي خدي بعلاي تكوسي قعت عليه سحب كلاش قعت عليه سحب أي تكوسي توقع لي يقول له مساري ولا تلوه إذا لو قرر يمود يومي لتكوسه سويل جنا لجنا توقع وقت نقف فينا ولا من قدمهم توقع تعدوا له TDF أو تقرأي إنه TDF إمنة هم ده يقول لي فلت إيه أو زمناي أقول إنه جنرالات أو هو حت إمنة هم ده يقول لي فلت هزونا الإمنة يقول جنت عينك من مرات أهم بحزن أنت يعني يتردني كلا خزجين كي توالوا عينهم كي تحشوا ما سسولوا بتقول إنه دشكا هم عند أي تحركهم ما سسولوا ما نقصتك ركوه يبقى سخاتوا لما نقصتك ركوه تقرأي تلحنا مربت تقرأي كملسي بتشاجن هو حاتي جنرال هو حاتي كهذا مريت ليت أفوقين بوليتيكالي بتدلنا يك خدلنا سيري خل إزمس أوجود نزمس وازاتهم أو كيولو بحطهم يترفوا الساتهم مستفو هزو تقرأي هنا وقت تقرأي كاو دقدن سأجم أي موت حمراي ملس دو تقرأي ملس تقرأ شنتاف تقرأي له بيتشاساتهم يتفوق كاو بالحرق تريوه حاورنا نريا بحد لازم الاختيب سمعني حازوا كي توالولو عينهم كي تحاشي لحواتي سلاله هم تسمعني بعلم بالتصفاي سلال سمعهم من خورتي هذا حانتي درف كي تجاوزكم حانتي درفي نسأله زي ما نا ولدنا النساتنا نايم همي ناي هو حت فيروس كما جمر همي هم وررنا مالتي تادرفي تأتيل نشتي زي ما أقول حنقول تبل هو اسكي نسمع عما تايليو خلاي سالساي ود بيتلا مساي تايليو خلاي سالساي ود بيتلا مساي يولا مالتي
እዚ ታይ መስለኩም እዚ ውድብ ህወሓት እዚ መርዘኛ ዝኾነ ውድብ ማለት እዩ እዚ ወለዶ እዚ ናይ ትግራይ ወለዶ ካሊእ ዓይነት ለህወሓት ልቃወም ፓርቲ ተካኢ ልኡክ ትክእል ዝኽእል ፓርቲ ተቐናቃኒ ፓርቲ ልከይፍጠር ኣቐዲሙ ከቐደም ሕዚ ኣቐዲሙ ኣብ ልዕሊ ወለድና ከምዚ ዓይነት ኣውለ ይፈልጥዎ ብዜማይ ብገሌ ብመልክዕ ላምፀው በቃ ህወሓት ተሞይቱስ ካሊእ ጠንካራ ውድብ ወፂኡ ለህዝቢ ትግራይ ካድሕኒ ለትግራይ ካድሕኒ ልኽእል ፓርቲ ክፍጠር ሃምለ ይኽእል ገይሮም ብብዙሓት መንገድታት ላመዓራረይዎ ሴራታት ላሰረይዎ ዝኸዱ ማለት እዩ እዚ ደርፊ እዚ ብጣዕሚ ሓደገኛ ደርፊ እንደ ኣስተውዕልዎ ታይለዮ ካልኣይ ሳልሳይ ውድበይ ተላምሳይ ውድብ ህወሓት ተላምሳይ ካልኣይ ሳልሳይ ካሊእ ዓይነት ፓርቲ ኣየድልየናን በቃ ላገዝአናይ ላረገፀናይ ዕድመ ልክዕና ኣብ ዝባና ሃምባርነት ገዛኢ ኮይኑ ዝውድብ እዚ ገዛኢ ኮይኑ ክነብር ብብዙሕ ዓይነት ምህዳይ ካብ ቀደም ጀሚሮም ዝሰርሕዎ ኣካይዳ እማ እዛ ዜማታ ብዛዕባ እዛ ዜማ እስኪ ካልኦት ተወሳኺ ሓሳብ ተሃሊኩም ኣብ ኮሜንት ጻሕፉልና። ሰላም ውድ የኢትዮጵያ ልጆች ውድ ኢትዮጵያውያን በአገር ውስጥም ላላችሁ እንዲሁም ከሀገር ውጭም ላላችሁ ወገኖቻችን አሁን መልእክት ማስተላለፍ የፈለኩት ምንድነው ትናንትና ያየነው በደቡብ አፍሪካ እና በሳውዲ አረቢያ እየሆነ ያለው የኢትዮጵያውያን እልቂት የኢትዮጵያውያን ጭፍጨፋ በጣም የሚያሳዝን እና ተስፋ የሚያስቆርጥ ክስተት ነው እያየን ያለ ነው። ለዚህ ነው የሰው ሀገር የሰው ነው የምንለው። የሰው ሀገር የሰው ነው። በሰላማዊ መንገድ ስለሆነ ሰላም ሲሆን ምንም አይነት የፖለቲካል ኢሹ ከሌለ ተሰደህ በምትኖርበት በምትሄድበት ሀገር ሰርተህ ሀብት ማፍረትም መኖርም እንደሚቻል እንዳለ ሆኖ በዛች ሀገር የተለያየ የፖለቲካ ብልሽት በሚፈጠርበት ሰዓት ግን ያው የሰው ሀገር የሰው ነው የሚባለው በእንደዚህ አይነት ምክንያቶች ሲፈጠሩ ናቸው ማለት ነው። አሁን ትናንትና በደቡብ አፍሪካ የታየውን ትልቅ ችግር ኢትዮጵያውያን ልክ እንደ ካምፔይን ኢትዮጵያውያንም ሆነ ሌሎች የአፍሪካ ሀገራት እዛ በደቡብ አፍሪካ ውስጥ የሚኖሩ ከደቡብ አፍሪካ ተወላጅ ወር ከደቡብ አፍሪካ ዜጋ ውጪ ወርም ደግሞ ህጋዊ ላይሰንስ ያላቸው ህጋዊ የመኖሪያ ፍቃድ የሌላቸው ሰዎች እያባረሩና እያሳደዱ እየጨፈጨፏቸው እየገደሏቸው ስናይ ከዚህ በላይ የሚያሳዝን ከዚህ በላይ ተስፋ የሚያስቆርጥ እንትን የለም። ስለዚህ ለዚህ ነው ኢትዮጵያውነት ዙሮ መግቢያችን ናት። ሲጨንቀን ምንኖርባት ከየትም የዓለም ሀገራት በተለያየ ምክንያቶች ፈልገንም ሆነ ሳንፈልግም ሆነ ስንባረርም ሆነ በፈቃደኝነት ስንመጣ ወደ ሀገራችን መግቢያ ጓዳችን ሁለተኛ እናታችን ናት የምንለው በምክንያት አይደለም። ስለዚህ አሁንም በአረብ ሀገር የሆነውን ነገር አይተናል። ከ60 በላይ ኢትዮጵያውያን ሲገደሉ ምክንያታቸው ምንም መሆኑን ባይታወቅም ሲገደሉ በጠራራ ፀሐይ ሲረሸኑም እያየን ነው። የደቡብ አፍሪካውም እንደዚሁ። ስለዚህ ኢትዮጵያውነት ጠበቅ አድርገን እንያዝ የምንለው በምክንያት አይደለም። ኢትዮጵያውነት አሁንም ጠበቅ አድርገን እንያዝ። የኢትዮጵያ ጠላት በጋራ እናጥፋ። ኢትዮጵያ ለኢትዮጵያውያን በቂ ናት፣ ሰፊ ሀገር ናት። ስለዚህ የተለያየ የፖለቲካ ኢሹ ቢኖርም በሀገራችን ውስጥ ተነጋግረን ተወያይተን መፍታት እያለብን ወደ ሌላ ግጭት ወደ ሌላ ነገር ማምራት የለብንም፣ ወደ ሌላ ነገር መሄድ የለብንም። ስለዚህ ኢትዮጵያን እናክብር፣ ኢትዮጵያን ጠበቅ አድርገን እንያዝ። ኢትዮጵያውነታችን በኢትዮጵያውነታችን መኩራት አለብን። ሌላ እናት የለንም። እናታችን አንድ ናት፣ አገራችን አንድ ናት፣ ኢትዮጵያ ናት። ስለዚህ በኢትዮጵያውነታችን እንኩራ፣ ኢትዮጵያን እንጠብቅ፣ ኢትዮጵያን በጋራ እንንከባከብ። ስለዚህ በሌሎች ሀገራት እየሆነ ያለው የኢትዮጵያውያን እንግልት ያው እዛ ብቸግረን መኖር ካልቻል መስራት ካልቻል በሰው ሀገር የሰው ስለሆነ በተረጋጋ ሰዓት
በተረጋጋ ፖለቲካ በዛች ሀገር መስራትም ሀብት ማፍራትም እንችላለን። እዛ የምንኖርበት ከኢትዮጵያ ውጭ የምንኖርበት ሀገር ችግር ከተፈጠረ መሸሸጊያችን መግቢያችን ሁለተኛ በራችን ኢትዮጵያ ናት። ስለዚህ ኢትዮጵያ እናታችን ስለሆነች ኢትዮጵያን እናክብር። ኢትዮጵያውነት ማንም ሰው በኢትዮጵያውነቱ ማቀንቀን አለበት። ኢትዮጵያውነት ኩራት ነው። ስለዚህ በኢትዮጵያውነታችን እንመን። ኢትዮጵያውነታችን ጠበቅ አድርገን እንያዝ። የኢትዮጵያን ጠላት በጋራ እንከላከል። ኢትዮጵያን ከስጋት ነፃ እናድርግ የሚል መልእክት ነው ያለኝ። ስለሰማችሁኝ አመሰግናለሁ። ያ خبرات ተኸታተልቲ ለቲቪ ዝነበረና መደባት ነዚ ዝመስል ነይሩ። ኣብ ናይ ዝቕፅል መደባትና ክሳብ ንራኸብ ዓወትን ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይን ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ሰላም ጽንሑ።